ایک تے حدیث پاک سی کہ اللہ دے رسول علیہ السلام دیاں چار حدیثاں میں عرض کیتا سی اس دن بھی انہاں نوں علماء نے سمجھیا بھی اے سارے دین دا خلاصہ سارا دین اللہ دے رسول دا جڑا انہاں چواں حدیثاں تے آ گیا ایک او دے وچ تسی سن لئی سی بھی عملاں دا دار و مدار نیتاں تے ویکھن نوں عمل کڈا سونا نظر آوے دوویں ایکو جا کم کردے ہون نیت پاروں زمین و آسمان دا فرق ہو جانا یہ دی قبول ہو جانی دوجے دی رد ہو جانی اللہ دی نظر انسان دے دل تے کہ کس ارادے نال کم کر رہا او دے مطابق انعام اور جزا سب ملنی اے دوسری حدیث پاک جڑی ہے اے دے بارے سنو وان نعمان ابن بشیر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت نعمان ابن بشیر رضی اللہ فرماؤندے کہ اللہ دے رسول اللہ علیہ السلام نے فرمایا اگے تھلے لکھ دے بھی علامہ طبی شاگرد دی کتاب ہے مشکات اکٹھی کیتی انہیں کہ کتاباں جو سلیکشن کیتا چون کے جی 14-15 کتاباں جو کتاب بنائی وہ سبکن ہر مدرسے پڑھائی جاندی مشکات المساوی وہ دی شرح اپنے استاد اس زمانے سے وہ شرف الدین حسین بن محمد عبداللہ طیبی انہوں نے الکاشف انا کہا کہ سنا ایڈی پسند آئی شاگردی یہ کوشش ہے کہ خود شرح لکھی 11-12 جلدہ سے چھپ گئی ہے تو علامہ طیبی اتنے لکھ دے اتفاق العلماء اعظم موقع حاضر حدیث و کثرت فوائدی علماء سارے دے سارے مندے ہیں کیا جڑی میں حدیث پڑھن لگا بہت اچھے درجے دی اور بہت نقطے اللہ دے رسول اللہ علیہ السلام نے جمع کرتے فَإِنَّهُ أَحَدُ الْأَحَادِيثِ الَّتِي عَلَيْهَا مَدَارُ الْإِسْلَامِ اور یہ انہاں حدیثاں چو ایک کیا جنہاں تے اسلام دا دار و مدار ہے چار جڑیاں قیلہ یا ثلاثہ کویاں دے تین حدیث علی مال بنیہ اگے لکھ دی تو حدیث پاک چاپ نے فرمایا کڈا آلہ کلیہ سمجھایا کہ کئی مسلیاں چاہم بندے کوئی فیصلہ نہیں کر رہے دے. کوئی عالم کوشاں دا کوئی کوشاں دا کدھر جائیے فرمایا الحلال و بین جڑیاں چیزاں حلال ہیں وہ بھی صاف کلیئر ہے ساری دنیا دے مسلمان جان دے بے سچ بولنا جڑا نیکی ہے انصاف نیکی ہے رحم کرنا نیکی ہے ول حرام و بین ادا ہی حرام بھی واضح ہے کسی گروہ کا اختلاف نہیں قتل حرام ہے کسی کا مال لٹنا حرام ہے جھوٹ بولنا حرام ہے حلال و حرام صاف ہے وبینہما مشتبہات کہ انہاں دوہاں دے درمیان حلال حرام دے کچھ چیزاں مشتبہ ہے انہاں دا فیصلہ نہیں ہوندا کسی دلیل تو پتہ لگدا ہے حلال ہے کسی تو حرام کوئی آلہ حلال حرام او دا حل آپ نے فرمایا لا یعلم انہاں کثیر من الناس انہوں عام بندے زیادہ نہیں سمجھ سکتے فمن اتق شبہات استبرا لدین ورزے بالکل ایک عام عقل کی گل آپ نے سمجھائی بھی یہو جہاں شبے والیاں چیزاں جڑیاں انہوں تو جڑا بچ گیا پڑھا رہا انہیں بھی میں یہو جہاں مشکوک کماں چ نہیں پڑا انہیں اپنی آبرو اور اپنے دین نو بچا لیا وہ حساب کھڑا ہو گیا خطرہ انہوں کوئی نہیں جڑا یہاں چ پو گا وہ روڑا ہی روڑا بھی کسی آخیا چنگا حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ فرمایا ادنا ہی سمجھو بھی ایک ڈرا پیا کسی شاید کوئی آندا گوڑا تو کوئی آندا زہر ہے اس وقت انسانی عقل کی آتی رب بھی دیتی مت کی آتی بھی کھا لا یہ آتی بھی نہیں پتا لگتا تو نہ کھا نہ اور جی گوڑی ہوگا نہیں کھائیں گے تو مر چلیا تو جی زہر نکلایا پھر کی بنوں گا اس تو فرمایا مشتبہ شیاں جڑیاں ہیں یہاں تو پرے ہو جا کوئی آتا نہیں یہ بے سے ہسنا آئے بھی یہ چنگی ہے کر دوجے آتے بھائی یہ دوزخ نو کھان والی ہے پرا ہو جا میں نہ رولیا نہیں پڑھا یار جڑیاں پکیاں پکیاں گلا کروں گا شبہ والی چیزاں میں نہیں پڑھنا جڑا اس طرح کرو انہیں اپنی آبرو بھی بچا لی کوئی اللہ تعالیٰ کی طرفوں اعتراض نہیں اس کا دین بھی بچ گیا من وقع فی الشبہات وقع فی الحرام اور جڑا یہو جی مشتبہ شیاں پی گیا یہو جی شک والی چیزاں لگ گیا وہ ہولی ہولی حرام تک چلا جاتا اس طرح لما جڑا شوقانی رحمت اللہ علیہ نالو تار لکھ دیا بڑا رولا تفریح ہے جی موسیقی ٹھیک ہے ہوں بڑا رولا ہے غام دیر دے چیلے اور کل ہی مینوں ایک دوست ملیا ہوندا ایک جامعہ سلفیہ دا پڑھیا یونیورسٹی چ استاد ہے انہیں لکھ ماری اسلام میں تفریح کا زور آندا کوئی منع نہیں ہے سارا وہ امام شوقانی لکھ کے دوہاں پارٹیاں دی گل آندا جے اندر ذرا بھی خدا دا خوف ہے وہ بالکل منیا بغیر نہیں رہ سکتا بھی جے حلال حرام نہیں نا تے موسیقی مشتبہات چ یہ بہت شبہ والی شاعں چ اور نہ آدھے خاص کر کے جدوں کہ زلفاں دیاں گلاں انہاں گاؤن والیاں دیاں گلاں ہون رخساراں دیاں ہون لباں دیاں ہون عشق معشوقی دیاں گلاں ہون آندے اپنے دل تے ہاتھ رکھ کے ننگ تیرے اندر خدا دا خوف پیدا ہوندا کنی پرہیزگاری تقوا ہوندا روز روز پتہ لگدا بھی ہر کام تے خراب ہوندا بال آندا جاندا بدکاری دا اس تو کہندے اسے حدیث دے تحت بجے رائی ایمان دی ہوئی نا تے تو بہانے نہیں بنائے گا پرے ہو جائیں گا یہو جی مشکوک شیطان نجات پاؤ تو جو شبے والی چیزاں پہ گیا اللہ دے رسول فرمایا وہ حرام چلا گیا ہولی ہولی نا پھر
مثال بھی ہوتی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بڑی پیاری دیتی پہلا سمجھ لو اسی اپنی بولی چ انہوں رکھ کہنے عربی زبان چ ہما آدھے ممنوع علاقہ حکومتاں جڑیاں سی یہ سردار ہو اعلان کرنے بیا چراگا یا علاقہ جڑا دے کوئی دوسرا نہیں چرا سکتا اپنے جانو اے میرا علاقہ بادشاہ بھی کرتے سی وڈے وڈے سردار بھی کرتے ہما کیوں نے اس علاقے نو ممنوع قرار دیتا کہ اتنے ہور نہ کوئی وڑے تو اللہ دے رسول اللہ علیہ السلام نے فرمایا کر رائی یرا حول الحما یو شکا یرتا فی کوئی پاگل چرواہا اپنے جانور جڑے این قریب اس حما دے اس رکھ دے چراؤں دا تے خطرہ ہی خطرہ بھی ذرا سست ہویا یہ دھیان پڑے پیا جانور وچ پی گئے تے مریا گیا حکومت نے اور اس سردار نے تے بوٹیاں اڑا دنی تے میرے اس علاقے چوں باڑیا اس تو عقل دی گل ہے بے بہت پڑے دور رکھ اپنے جانوروں کتے تیری غفلت پاروں اس چراگاہ داخل نہ ہو جان فرمایا بالکل یہ مثال جڑے مشکوک شہاں پی رہا ہے کہ چہرے سے پردہ کوئی نہیں کی ہے پھر ایک دن ننگیاں ہو جان گیا بچی بدماشی ہو جب تینوں اس دن پتا لگو جن فرینڈ لے آؤ گی تو ایسے کم جڑے مشتبہ فرمایا وہ بالکل اس چرواہے کی طرح جڑے اپنے جانور ایسی سرکاری جگہ کے قریب چراؤں گا خطرہ ہی خطرہ کیوں ارا وائن لکل ملک ہما اللہ دے رسول اللہ السلام فرما سن لو کن کھول کے کہ ہر بادشاہ نے کوئی نہ کوئی علاقہ پروہبٹڈ کیا ہوتا کہ اتنے کوئی داخل نہ ہوئے ارا وائن ہم اللہ ہم ہارے مو اسی طرح اللہ جی رکھ جڑی وہ علاقے نہیں حرام چیزاں کیوں نے حرام کر کے کہتا کہ دے نیڑے نہیں لے جانا اور وہ گرد بال لگاتی ہے ہوں جا قریب جانا اس سے اللہ کا دین جا کن سمجھے اس بارے سے غیرت مند ہے کہ حرام دے نال مکروہ اسی آنے مکروہ ہی ہے نا مکروہ ہے بھائی پائی خطرہ اگے پرا رہے تو کنارے دے جائیں گا وچ ڈگیں گا وہ نہیں پتا لگوں گا جدھر دریا چ غرق ہو جائیں گا یہ مکروہ ہاتھ دیاں سرحداں اس تو ہی جنگلے لاتے بے انسان دور رہے ورنہ بذات خود ویکھنا کوئی زنا چ نہیں خوبصورت عورت سے ویکیا مگر اگے ڈر نا چلتا چلتا کی ہوگا پھر لباس پر کیلے تینوں کتنے پہنچاؤ گے تو فرمایا کہ اللہ تعالیٰ نے اسی طرح جڑی حرام چیزاں کیتیاں وہ اللہ دے محرم وہ دی حمایت اللہ بین فل جسد مزغا اذا سالت سالت جسد کلو تخیر تے نچوڑ دی گل دس دی بے پلے من بھی تیرے اندر ایک شاید فیصلہ کرن والی دل جے ٹکڑا ٹھیک رہا تے سارا جسم ٹھیک ہونا تیرے ہاتھ پیر سارا نے یہ گل مننی ہے فیصلہ اس کرنا وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ تے اے خراب ہو گیا نا یہ برے جذبات پیدا ہو گئے اور ہوں دونوں طریقے نا اللہ پاک بھی دستا تین چیزاں تینوں ملیاں سما بسر اور فعال کن کم کر دے اکھاں کر دیا یہاں دی مثال بالکل کیف دی ہے بوتل تے اسی رکھ رہے ہیں پیپ کہہ لو عربی زبان دا لفظ کیف ہی ہے کہ اتنے رکھا ہوئے جو پاؤنے وہ اندر جانا نا بوتل یہاں دونوں کے ذریعے جو انڈیل دے رہے ہیں آ سنتے رہتے وہ دل کٹھا ہوں رہتا پاک صاف ہے اللہ رسول کی محبت کی گلوں سے دین آتا جاتا نجاست اور گندگی ہے تو گند کٹھا ہوتا جاتا اس تو فرمایا را بھائی القلب سن لو کہ وہ ٹکڑا جا دے لیا یہ فکر کرو اور اللہ تعالیٰ کا دین اللہ دے رسول اللہ السلام کی حدیثاں دے نیک لوگوں کا کلام پڑھیا بے دل کی حفاظت کر دل بدست آور کہ حج اکبرس تو کعبے جانا آدھے کعبہ کی ہے اللہ نے انہوں گھر ٹھہرا بڑا سواب بڑا جرم مگر تیرے اندر جڑا کعبہ ہے اس تو بھی کعبہ بن گا ہے خلیل آدرس دل گزر گا ہے جلیل اکبر اور کعبہ ابراہیم دا پتھروں دا بنایا ہے وہ بھی ایڈی شان ہے تیرے اندر جڑا دل ہے جو رب وسدا آپ وہ ڈیرا اور مقام ہے جس طرح ابن قیم جیسا محدث کی آتا کہ سن لا تیرا دل جڑا یہ اللہ تعالی دا عرش ہے جلا جلال دے اندر وسدا یہ پاک صاف رکھ جی اس گھر کا حکم ہے بے پاک صاف رکھو ابراہیم اسماعیل میرے گھر انہوں کردہ پاک صاف اسے کوڑا کرکٹ نہ ہوئے ایتھے گند پڑیا جتھے اللہ کا ڈیرا صاف رکھن اے حدیث پاک متفق علیہ صحیح بخاری اور مسلم دی دنیا کتاباں جی کنے عجیب و غریب رالا نقطے مثالوں کے ذریعے حضور نے سمجھا دیتے کہ جڑا حلال و حرام واضح ہو تو مسلمان نے کرنا ہی کرنا جہی شبہ والی شاعں وہ دانائی ہے وہ تو پڑے رہ اے کوئی آدھے بینکوں کا سوٹ ٹھیک ہے بان ٹھیک ہے فلانے کوئی نہ کوئی عالم ہیلے بہانے کر لینا وہ دوجی حدیث پاک چاہتا بھائی واپسا بن ماں بدائے رسول کریم علیہ السلام کو تو آپ نے اللہ کی وحی دے ذریعے معلوم کر لیا تو انہوں آدھے آخیا واپسا میں تین دساں تو کس شہر پوچھ لیا انہیں آخیا اللہ دے رسول اگے تینوں پیغمبر مننے ہیں مگر یہ تو کمال گل اے نبی ہون دیا علامت کہ اللہ دسے تو ادھر بندہ ہون دیا علامت میں نہیں پتا لگتا جب اللہ نہیں دستا ادو نہیں پتا لگتا
ਨੇੜੇ ਦੀ ਗੱਲ ਤਾਂ ਨਹੀਂ ਪਤਾ। ਇਸ ਤਵਾਜ਼ਨ ਨੂੰ ਨਹੀਂ ਨਾਦਾਨ ਲੋਕ ਕਾਇਮ ਰੱਖ ਸਕਦੇ ਵੀ ਮਖਲੂਕ ਹੋਣ ਪਰ ਅਸਲ ਇਹ ਹੀ ਹੈ। ਕਿਸੇ ਸ਼ਾਇਦ ਆਪ ਨੂੰ ਇਲਮ ਨਹੀਂ ਸਵਾਏ ਖੁਦਾ ਦਾ, ਦੱਸੇ ਨੂੰ ਨਾ ਮੰਨਣ ਵਾਲਾ ਕਾਫਰ ਆ, ਨਬੀ ਨਹੀਂ ਮੰਨਦਾ। ਜਿਹੜਾ ਆ ਕੇ ਹਰ ਵੇਲੇ ਜਾਣਦੇ ਉਹ ਵੀ ਗੁੰਮਰਾ। ਅੱਲਾ ਬਣਾਉਣਾ, ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਹਰ ਸ਼ਾ ਜਾਣਦਾ। ਅੱਲਾ ਆਪਣੇ ਰਸੂਲ ਨੂੰ ਦੱਸੇ ਤੇ ਜਦੋਂ ਪੁੱਛਿਆ ਯਾ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਬਿਰ ਔਰ ਇਸਮ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਪੁੱਛਣਾ ਕਿ ਨੇਕੀ ਕੀ ਹੈ ਔਰ ਗੁਨਾਹ ਕੀ ਹੈ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਿਲਕੁਲ ਠੀਕ, ਬੇਦੀ ਕੋਈ ਨਾ ਪੱਕੀ ਜੀ ਤਾਰੀਫ ਹੈ ਮੋਟੀ ਜਿਹੜੀ ਸਮਝ ਆ ਜਾਏ ਕਿ ਗੁਨਾਹ ਕਿਹਨੂੰ ਆਉਂਦੇ ਅਤੇ ਨੇਕੀ ਕਿਹਨੂੰ ਆਉਂਦੀ। ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੀ ਨਾ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹਨ ਦੀ ਲੋੜ ਹੈ ਨਾ ਕਿਸੇ ਆਦਮ ਨੂੰ ਪੁੱਛਣ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਜੇ ਤੇਰੇ ਦਿਲ ਦਾ ਇੰਨਾ ਸਾਫ਼ ਹੈ ਨਾ ਇਹਨੂੰ ਮੈਲਾ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਇਹ ਅੰਦਰ ਇੱਕ ਕਾਜ਼ੀ ਹੈ, ਅੰਦਰ ਇੱਕ ਮੁਫਤੀ ਹੈ। ਅਲ ਇਸਮ ਮਾ ਹਾ ਕਫੀ ਨਫਸਿਕਾ ਵਲਾ ਅਫਤਾ ਜਰਨਾ, ਭਾਵੇਂ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਮੁਫਤੀ ਫਤਵਾ ਦੇ ਦੇਣਾ ਤਕੀ ਉਸਮਾਨੀ ਲਿਖ ਦੇਵੇ ਰਫਿਆ ਉਸਮਾਨੀ ਕਹਿ ਠੀਕ ਠੀਕ ਹੈ, ਤੇਰੇ ਆਪਣੇ ਅੰਦਰ ਨੇ ਬੋਲਣਾ ਵੀ ਇਹ ਕੰਮ ਨਹੀਂ ਉਹ ਠੀਕ। ਇਸ ਤੋਂ ਤੂੰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਵੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਹਦਾ ਪਤਾ ਨਾ ਲੱਗੇ, ਜਦੋਂ ਤੂੰ ਆਉਣਾ ਨਾ ਵੀ ਇਹਦਾ ਇਲਮ ਲੋਕਾਂ ਨੂੰ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋ ਜਾਇਜ਼। ਭਾਵੇਂ ਤੂੰ ਜਾਇਜ਼ ਕਰ ਰਾਬੇ ਜ਼ਕਾਤ ਜੇ ਕੋਈ ਮੈਨੂੰ ਦੇਵੇ ਮੈਂ ਉਹ ਗਾਹ ਨਾ ਦੇਵਾਂ ਮੈਂ ਹੀ ਗਰੀਬ ਰੱਖਣਾ, ਤੂੰ ਇਹ ਪੁੱਛ ਵੀ ਜੇ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਵੀ ਜਿਹਨੇ ਤੈਨੂੰ ਦਿੱਤੀ ਹੈ ਬੇਨੇ ਆਪ ਹੀ ਰੱਖ ਲਈ, ਭਾਵੇਂ ਤੂੰ ਗਰੀਬ ਨਹੀਂ ਜੇ ਤੇ ਉਹ ਰਾਜ਼ੀ ਹੈ ਤਾਂ ਠੀਕ, ਜੇ ਤੂੰ ਇਹਨੂੰ ਛਪਾਉਣਾ ਕਿ ਮੇਰੀ ਇਸ ਹਰਕਤ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕੰਮ ਗੁਨਾਹ। ਫਰਮਾਇਆ ਗੁਨਾਹ ਮੋਟੀ ਗੱਲ ਹੋਈ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਦਿਲ 'ਚ ਖਟਕਦਾ ਭਾਵੇਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਹਲਾਲ ਕਹਿ ਦੇ। ਵੱਲ ਬਿਰੋ ਮਤ ਮਾਨਤ ਇਲਾਹ ਨਫਸ, ਔਰ ਨੇਕੀ ਉਹ ਆ ਜਿਹਦੇ ਕਰਦਿਆਂ ਤੇਰੇ ਦਿਲ 'ਚ ਕੋਈ ਬੇਚੈਨੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਤੈਨੂੰ ਕੋਈ ਘਬਰਾਹਟ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਬਲਕਿ ਸਕੂਨ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦਾ ਵੀ ਮੇਰੇ ਕੋਲ ਬੜਾ ਅੱਛਾ ਕੰਮ ਹੈ। ਇਹ ਮੋਟੀ ਗੱਲ ਉਸ ਵੇਲੇ ਵੀ ਆਪਨੇ ਸਮਝਾਈ ਕਿ ਦਿਲ ਜਿਹੜਾ ਖੁਦ ਦੱਸਦਾ ਵੀ ਨੇਕੀ ਕੀ ਔਰ ਬਦੀ ਕੀ। ਤੀਸਰੀ ਹਦੀਸ ਪਾਕ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹ ਸਮਝੋ ਪੂਰੀ ਸੁਨਤ ਦਾ ਖੁਲਾਸਾ ਉਲਮਾ ਨੇ ਕੱਢਿਆ ਵੀ ਬਹੁਤ ਕੁਛ ਬਿਆਨ ਕੀਤਾ ਨਿਚੋੜ ਕੀ ਹੈ। ਅਤੇ ਰਸੂਲ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਤੂੰ ਇਸ ਬਾਰੇ 'ਚ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਨ ਸਹਲ ਇਬਨ ਸਾਦ ਬਹਿਕੀ ਆ ਤਬਰਾਨੀ ਆ ਮੁਸਤਦਰ ਖਾਕਮ ਹੈ ਇਬਨ ਮਾਜਾ ਸਹੀ ਹਦੀਸ ਇੱਜ਼ਤ ਫਿਰ ਦੁਨੀਆ ਯੁਹਿੱਬਕ ਅੱਲਾ ਵਜ਼ਤ ਹੀ ਮਾਫੀ ਐਦਨ ਨਾਸ ਯੁਹਿੱਬਕ ਅੱਨਾਸ। ਮੋਤੀ ਛੋਟੀ ਜਿਹੀ ਸ਼ਾਇ ਕਦਰ ਬੜੀ। ਫਰਮਾਇਆ ਦੁਨੀਆ ਜਿਹੜੀ ਇਹ ਤੋਂ ਬੇਰਗਬਤ ਹੋ ਜਾ, ਇਹਦਾ ਲਾਲਚ ਰਹਿ ਛੱਡ ਦੇ ਵੀ ਹਲਾਲ ਹਰਾਮ ਜਿੱਦਾਂ ਇਕੱਠੀ ਕਰੀ ਜਾਣੀ ਭਾਵੇਂ ਲੋਕਾਂ ਨਾਲ ਧੋਖਾ ਕਰਨ ਪਏ, ਇਹ ਤੋਂ ਬਾਅਦ ਆ ਜਾ ਅੱਲਾ ਤੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੂਗਾ। ਵੀ ਅੱਲਾ ਦਾ ਪਿਆਰਾ ਬਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਇੱਕੋ ਨੁਸਖਾ ਕਿ ਇਸ ਮੁਰਦਾਰ ਨੂੰ ਇਕੱਠੀ ਕਰਨ 'ਤੇ ਨਾ ਲੱਗ, ਇਹ ਤੇਰੀ ਹਲਾਕਤ ਦਰ ਤਬਾਹੀ ਹੋ ਜਿੰਨੀ ਇਕੱਠੀ ਹੁੰਦੀ ਜਾਣੀ ਨਾ ਜਾਇਜ਼। ਇਹ ਇੱਦਾਂ ਹੀ ਹੈ ਜਿਵੇਂ ਜਿਸਮ 'ਤੇ ਮੋਟਾਪਾ ਆਉਂਦਾ ਜਾਵੇ, ਉਹ ਮੋਟਾਪਾ ਕੋਈ ਚੰਗਾ ਵੇਖਣ ਨੂੰ ਕਿੱਡਾ ਐਂ ਹੋਇਆ ਨਾ ਚੱਲਿਆ ਜਾਂਦਾ ਨਾ ਫਿਰੇ ਆਮਾਸ ਔਰ ਸੁੱਜਣਾ ਕੋਈ ਨੇਕੀ ਨਹੀਂ। ਤੂੰ ਸੁੱਕਾ ਵੀ ਹੋਵੇਗਾ ਨਾ ਤੰਦਰੁਸਤ ਜਿਸਮ ਉਹ ਚੰਗਾ। ਰਿਜ਼ਕੇ ਹਲਾਲ 'ਚ ਬਰਕ ਫਰਮਾਇਆ ਦੁਨੀਆ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਬੇਰਗਬਤ ਹੋ ਜਾ, ਇਹਦਾ ਹਰੀਸ ਔਰ ਲਾਲਚੀ ਨਾ ਬਣ, ਅੱਲਾ ਤੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੂਗਾ। ਵਜ਼ਤ ਹੀ ਮਾਫੀ ਆ ਦੇ ਨਾਸ ਯੁਹਿੱਬਕ ਅੱਨਾਸ, ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਮਹਿਬੂਬ ਬਣਨ ਦਾ ਤਰੀਕਾ ਅਤੇ ਜੇ ਬੰਦਿਆਂ 'ਚ ਤੂੰ ਚਾਹੁੰਦਾ ਨਾ ਸਾਰੀ ਖਲਕ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਕਰੇ ਤੇ ਮੁਹੱਬਤ, ਉਹਦਾ ਨੁਸਖਾ ਆ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਜੋ ਕੁਛ ਹਨ ਜੋ ਉਹਨਾਂ ਦੇ ਪੱਲੇ ਆ ਉਹਦੇ ਤੋਂ ਮੂੰਹ ਮੋੜ ਲਾ, ਲਾਲਚੀ ਨਾ ਬਣ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਗੇ ਹੱਥ ਨਾ ਫੈਲਾ ਅਤੇ ਦਿਲ 'ਚ ਨਾ ਰੱਖ ਲੋਕ ਮੈਨੂੰ ਦੇਣ। ਜਦੋਂ ਤਮਾ ਆ ਗਈ ਇਹਨੂੰ ਫਰਮਾਇਆ ਫਕਰੁਨ ਹਾਜ਼ਰੁਨ, ਇੱਕ ਗਰੀਬੀ ਹੁੰਦੀ ਨਾ ਕਦੀ ਆਉਣੀ, ਇਹ ਤੂੰ ਪੱਕਾ ਗਰੀਬ ਬਣ ਗਿਆ, ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ ਕੰਗਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀ ਤੂੰ ਕੁੱਤੇ ਆਉਂ ਇਹ ਹਰ ਵੇਲੇ ਰਹਿੰਦਾ ਨਹੀਂ ਨਾ ਮੈਨੂੰ ਬੁਰਕੀ ਪਾਏ। ਇਸ ਤੋਂ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਜਿਹੜਾ ਆਉਂਦਾ ਉਹ ਇਹੋ ਇਸਤਿਗਨਾਰ ਬੇਨਿਆਜ਼ੀ ਕਿ ਮੰਗਣਾ ਹੀ ਤੇ ਰੱਬ ਕੋ ਮੰਗ, ਮਖਲੂਕ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੀ, ਵਰਨਾ ਕਦਰ ਨਹੀਂ ਰਹਿਣੀ। ਲੋਕਾਂ ਸਮਝ ਲੈਣਾ ਵੀ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਵੀ ਯਾਰ ਵਿੱਚੋਂ ਇਹੋ ਜਿਹਾ ਅਤੇ ਪੀਰ ਸਾਹਿਬ ਵੀ ਢੌਂਗ ਰਚਾਇਆ, ਗੱਲ ਕੁਛ ਨਹੀਂ। ਅਗਰ ਤੂੰ ਬੰਦਿਆਂ ਦੀ ਨਜ਼ਰ 'ਚ ਸਹੀ ਮਾਨ ਹੈ ਮਹਿਬੂਬ ਬਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਬਿਲਕੁਲ ਬੇਨਿਆਜ਼ ਹੋ ਜਾ, ਮੂੰਹ ਫੇਰ ਲਾ। ਇਸ ਬਾਰੇ 'ਚ ਅੱਲਾ ਦੇ ਨੇਕ ਬੰਦਿਆਂ ਨੇ ਕੈਸੇ ਨਮੂਨੇ ਕਾਇਮ ਕੀਤੇ, ਅਸੀਂ ਹੁਣ ਮੈਂਬਰਾਂ 'ਤੇ ਪੜ੍ਹ ਕੇ ਬਹਿ ਕੇ ਸੁਣਾਉਂਦੇ ਹਾਂ ਪੜ੍ਹਦੇ, ਮਗਰ ਉਹ ਜਦੋਂ ਵੇਖੀਦਾ ਵੀ ਇਹ ਐਡੇ ਐਡੇ ਮਰਸਿਆਂ ਦੇ ਲੋਕ ਆ, ਸਾਡੀ ਕੀ ਅਸੀਂ ਇਹ ਗੁਜਰਾਤ ਕਾਠੀਆਵਾੜ ਦਾ ਇਲਾਕਾ, ਉੱਥੇ ਇਬਰਾਹਿਮ ਸੁਲਤਾਨ ਹੋਇਆ ਬਾਦਸ਼ਾਹ ਸੀ ਮੁਸਲਮਾਨ, ਉਹਦੇ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਇੱਕ ਆਲਮ ਦੀਨ ਐਸਾ ਹੋਇਆ ਕਿ ਆਲਮ ਦੀਨ ਜਿਹੜਾ ਉਹ ਬਹੁਤ ਬੇਚਾਰਾ ਗਰੀਬ ਹੋ ਗਿਆ, ਜੋ ਗੁਜ਼ਾਰਾ ਮਿਲਦਾ ਸੀ ਕੁਛ ਨਹੀਂ, ਕਈ ਦਿਨ ਦਾ ਫਾਕਾ। ਤਾਲਬ ਇਲਮਾਂ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਕਿਸੇ ਨਹੀਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਰੋਟੀ ਦੇ, ਮਗਰ ਇੱਕ ਦਿਨ ਵੁਜ਼ੂ ਕਰ ਲਈ ਉੱਠਿਆ ਅਤੇ ਗਿਰ ਗਿਆ। ਉਸ ਵੇਲੇ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਨੂੰ ਅੰਦਾਜ਼ਾ ਹੋਇਆ ਵੀ ਬੜੀ ਜ਼ਿਆਦਤੀ ਹੋਈ ਯਾਰ, ਉਸਤਾਦ ਕਿਸੇ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲਿਆ। ਇੱਕ ਤਾਲਬ ਇਲਮ ਘਰ ਗਿਆ, ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਖਾਣੇ ਉਮਦਾ ਪਕਾਏ, ਲਿਆ ਕੇ ਰੱਖੇ, ਆਪਣੇ ਖਾਣ ਪੀਣ ਕਾਰ ਕਰ ਕਹਿ ਬਹਿ ਜਾ। ਸ਼ਾਗਿਰਦ ਲੈ ਗਿਆ ਦੂਰ ਜਾ ਕੇ, ਜਦੋਂ ਨਜ਼ਰਾਂ ਤੋਲੇ ਹੋ ਗਿਆ ਫਿਰ ਲਾਇਆ, ਆਪਨੇ ਖਾ ਲਿਆ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਇਹ ਕੀ ਗੱਲ ਹੋਈ, ਉਸ ਵੇਲੇ ਨਹੀਂ ਖਾਧਾ ਹੁਣ ਖਾ ਲਿਆ।
فرمایا اللہ دے رسول علیہ السلام نے فرمایا جدو تیرا دل چاہے نا میری ایسے کوئی مدد کرے یا مینوں دے اے اشراف نفس تیرا نفس کمینہ ہو گیا تو لالچی ہو گیا اس وی نہ شاید ہے ورنہ آج پیڑی پی جاؤ گی شوہدا بنتا جائیں گا وہ جدو گیا ادو میرے دل نے آخیا یہ پتا لگ گیا میں بکا ہوں کچھ آنا ہی آنا نہیں جدو نہ کرتی لے گیا اولے ہو گیا ان کتے نے سمجھ لیا بھائی ہوں تو آئی تو گواتی ہوں نہیں آتی یہ عقل مند سی انہیں آخیا ہوں لے جانا فرمایا اللہ کے رسول آخیا بن چاہے آ جائے اللہ کا فضل سمجھ تو چاویں چوی کوئی نہ جی مگر پی گیا نا ایک کام خراب ہونا تیرا نفس کمینہ اور جڑا بالکل گندا ہو جانا یہ اصل حال نہیں رہا اسی ملک کے اندر سلطان ابراہیم لودھی حکومت کی تھی اس زمانے بچہ سویرے پوچھتا سی اقبال نے عبد القدوس گنگوئی رحمت اللہ علیہ دام عبد القدوس گنگوئی کی منتا کی وقت کے بادشاہ نے اتنے گدی نشین آپ کاراں سے ترے پھرتے بیت ہو بیت ہو پھر کوئی پھسے تو پھر بوریاں بھرائیے پیسیاں وہ غریب دہاڑی کر کے آیا بچے وہ بھکھے مرتے پیر صاحب بوری چ پوائی جاندے کہ نظرانے اور تو کٹ کے تو دیکھا غریب اپنے مرید نو کہ بچی ویاہ وے کسی دائرہ ادا کسی پیر نے نہیں لٹنا تو سلطان منتا کرے کہ مینو بیت کرو بڑی مشکل تو بعد آپ راضی ہے فرمایا شرط یہ بھی نہ مینو ملنا ہونا ہی نہ مینو بلاوی نہ کوئی تحفہ تھا مینو تب تین مریداں شامل کروں گا جی تو یہ آخر نا بادشاہ میں خدمت کری پھر مریدی مریدی کوئی نہیں میں یہو جہ مرید نہیں چاہتا اللہ اکبر خدا دے نیک بندے کنے بلند حوصلہ سی کنیاں اچیاں ان کی شانہ سی کہ رب کو لو اور کسی اس تو آپ نے فرمایا دنیا تو منہ پھیر لا اللہ محبت کروں گا بندیاں دے ہاتھ ول نہ ویکھ خلقے خدا شریف رب بنا دوں گا کیسا مندر ہے کہ حرم شریف کے اندر دروازہ بیت اللہ دا کھلا سلیمان بن عبد الملک اس وی خلیفہ پہلی صدی ایک عالم دین سی اس وی خلیفہ کہن لگا بے حضرت مینوں کوئی اجازت دیو تہاڈی خدمت کرا انہوں نے ڈانٹ کیا کیا کہ شرم کر خدا دا کر جتھے تم ہی منگنا آیا تے اتھے مینوں آنا میں خدا نوں چھڑ کے تینوں میں منگا باہر آ جا اور مسجد کے دروازے نکلے تو انہیں آخیا حضور ہوں خدا دے کروں باہر آ ہوں کوئی موقع فرمایا وہ اللہ دیا بندیا میں جی دنیا نہ وہ بھی کدی دنیا نہیں منگی تو کی دینا اللہ اکبر اللہ دے رسول دیا باتاں بہت بلندی سے آدمی نے رہ جانیاں بھکھا رہے کنگار رہے کوئی دنیا کا بادشاہ دے مگر جدوں کہ پایا میں نے اس استغنا میں معراج مسلمانی اقبال آتا مینو تو جو اسلام کا چوٹی کا مسئلہ لبا استغنا ہی کہ غنی ہو جا بے نیاز ہو جا دل غنی دنیا دی دولت اور مال اور ویک کے نہ کہ مینوں کچھ دین اتوں پھر تو گر جائیں گا نظروں تو اللہ نے پھر اتنے چھڑ دینا بجائے نہ کوئی لبدا پھر تیرا اللہ تعالیٰ نے کچھ نہیں بننا ہر ایک حدیث پاک کہ اللہ دے رسول علیہ السلام فرماؤں دے چوتھی وہ کیڑی کدھر گئی ہے کس پاسے نکل گئی اللہ اکبر بہت صحابہ کرام تو آئی یہ بھی سرے کی گل ہے میں نے تمہیں اللہ تعالیٰ توفیق دے دینا چیزوں پہ عمل کری من حسن اسلام المرے ترکو مارا یعنی کہ تفریح کے بارے سن لو اسلام کا نظریہ تہاڈے سامنے آ جائے اسلام کہڑی کھیلوں کی اجازت دینا سارے بسے نہیں رہن دینا چاہتا مگر وہ کھیلوں بھی دوسری دنیا تو لگ گیا من حسن اسلام المرے ترکو مارا یعنی 5911 صحیح الجامع سیر صحیح ترمذی اور ابن ماجہ ابو ہریرہ پھر حضرت حسین ابن علی پھر حضرت ابو ذر حضرت علی بن ابی طالب زید بن ثابت حارث بن شام اتنے لوگوں نے رسول اللہ تے اس مضمون نقل کیا کہ پیغمبر خدا نے فرمایا کسے آدمی دے اسلام دے بہتر ہون دی نشانی یہ دا اسلام اعلیٰ کہ ماڑا اسلام دی خوبی دی اصل گل ہے کہ ایسے سارے کام جڑے انہوں نے چھڑ دے جنہ دا دنیا اور آخرت کوئی نفع نہیں صرف وقت گزارنا نا کہ ٹائم پاس کرنا دین یہو جی تفریح اجازت نہیں دیندا اے بے دینہ اور جڑے زندگی دی قیمت نہیں سمجھے انہوں کا کام ہے مسلمان کو ایک لمحہ میں نہیں فضول کرنا
ਇਸ ਤੋਂ ਇਮਾਮਦਾਸਰ ਸਾਹਿਬ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤਾਂ ਇਨਸਾਨ ਉਹਨੂੰ ਸਮਝਦਾ ਜਾਂ ਦੀਨ ਦੇ ਕੰਮ 'ਤੇ ਲੱਗਾ ਹੋਵੇ ਜਾਂ ਦੁਨੀਆ ਦਾ ਹੀ ਕੋਈ ਐਸਾ ਅੱਛਾ ਕੰਮ ਕਰੇ, ਖੇਤੀ ਕਰ ਰਿਹਾ, ਕੋਈ ਤਜਾਰਤ ਕਰ ਰਿਹਾ, ਕੋਈ ਨਫ਼ਾ ਹੋਵੇ, ਲਾਹ ਜਾਣੀ ਕੁਛ ਫਾਇਦਾ ਨਹੀਂ, ਗੱਪਾਂ ਮਾਰ ਰਿਹਾ, ਤਸਵੀਰਾਂ ਵੇਖ ਰਿਹਾ, ਗਾਣੇ ਸੁਣ ਰਿਹਾ, ਤਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਇਸਲਾਮ ਦੀ ਖੂਬੀ ਔਰ ਇਸਲਾਮ ਦਾ ਕਮਾਲ ਰਿਹਾ ਕਿ ਲਾਹ ਜਾਣੀ ਬਾਤਾਂ ਤਰਕ ਕਰ ਲਿਆ। ਸੂਰਾ ਅਲ ਮੋਮਿਨੂਨ ਦੇ ਸ਼ੁਰੂ 'ਚ ਕੀ ਆਖਿਆ ਉਹਨੇ, ਵੱਲਜ਼ੀਨ ਹਮਨ ਲਗਵੇ ਮੋਰਜ਼ੂਨ, ਕਿ ਮੁਸਲਮਾਨਾਂ ਕੋ ਨਿਕੰਮੇ ਕੰਮਾਂ ਲਈ ਵਕਤ ਹੀ ਕਦੋਂ, ਉਹ ਬਿਲਕੁਲ ਇਹ ਤੋਂ ਮੂੰਹ ਮੋੜ ਕੇ ਰਹਿੰਦੇ ਆ, ਨਾ ਐਸਾ ਖੇਲ ਖੇਡਦੇ ਆ, ਨਾ ਕੋਈ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹਦੇ ਆ, ਵਿਹਲਾ ਕੋਈ ਹੁੰਦਾ ਨਹੀਂ, ਹੋਰ ਵਕਤ ਕੋਈ ਨਾਵਲ ਪੜ੍ਹ ਲਓ ਅਫਸਾਨਾ, ਬੇ ਉਹ ਚੁੱਕੀ ਕਰਨੀ ਵਕਤ ਜ਼ਾਇਆ ਕਰਨਾ। ਇਸ ਤੋਂ ਇਸਲਾਮ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਸਿਰਫ ਤਿੰਨ ਖੇਲਾਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣਾ, ਵੀ ਆ ਘੋੜੇ ਦੀ ਸਵਾਰੀ ਸਿੱਖੋ, ਜਾਂ ਦਰਿਆਵਾਂ 'ਚ ਤੈਰਨਾ ਸਿੱਖੋ, ਜਾਂ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ੀ ਸਿੱਖੋ। ਇਹ ਉਸ ਜ਼ਮਾਨੇ ਸਮਝੋ ਜਿਹਾਦ ਦੇ ਅਸਲੇ 'ਚ। ਤਾਂ ਇਸਲਾਮ ਦੇ ਮੁਤਾਬਕ ਤਫਰੀਹ ਵੀ ਇਹੀ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਦੌੜੋ, ਖੇਲਾਂ ਖੇਲੋ, ਮਗਰ ਉਹ ਤੁਹਾਡੇ ਜਿਸਮ ਨੂੰ ਕੋਈ ਜਿਹੜਾ ਸਿਹਤ ਹਾਸਿਲ ਹੋਵੇ, ਕੋਈ ਦੀਨ ਲਈ ਤਿਆਰੀ, ਬਹਿ ਰਹਿਣਾ, ਬਿਮਾਰ ਹੋਣਾ ਕਿ ਸ਼ਤਰੰਜ ਖੇਡ ਰਿਹਾ, ਤਾਸ਼ ਕੀ ਹੈ, ਵਕਤ ਜ਼ਾਇਆ ਕਰਨਾ। ਤਾਂ ਐਸੀ ਸ਼ਾਇਦ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਵੀ ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਹਰ ਉਹ ਸ਼ਾਇਦ ਜਿਹੜੀ ਲਾਯਾਨੀ ਨਾ ਉਹ ਦੀਨ 'ਚ ਕੁਛ ਬਣਾਉਂਦੀ ਹੈ ਨਾ ਦੁਨੀਆ 'ਚ, ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਛੱਡ ਦਿੰਦਾ, ਇਹ ਉਹਦੇ ਇਸਲਾਮ ਦਾ ਹੁਸਨ ਹੈ ਅਤੇ ਖੂਬੀ ਹੈ। ਜਿਹੜੇ ਮੁਸਲਮਾਨ 'ਚ ਕੰਮ ਨਹੀਂ ਉਹਦਾ ਇਸਲਾਮ ਬਿਲਕੁਲ ਨਿਕੰਮਾ ਅਤੇ ਗੰਦਾ, ਮੁਸਲਮਾਨ ਹੁੰਦਾ ਅਤੇ ਉਹਦੇ ਫਜ਼ੂਲ ਕੰਮਾਂ 'ਚ ਬਿਲਕੁਲ ਮਸ਼ਹੂਰ ਨਾ ਹੁੰਦਾ। ਅਤੇ ਇਹ ਚਾਰ ਹਦੀਸਾਂ ਜਿਹਨਾਂ ਦਾ ਵਾਅਦਾ ਮੈਂ ਕੀਤਾ ਸੀ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਹੋ ਗਈਆਂ।